الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة ثانية متوسط في تكملة لدروس الكتاب المدرسي. إذن افتح الكتاب على هذه الصفحة. إذن أول شيء نبتدئ بالصفحة رقم 19 la page 19. إذن على بركة الله. Elle était une fois une magicienne يعني ساحرة qui avait 3 fils qui s'aimaient اللي كان عندها 3 أولاد كانت تحبهم. Ils s'entendaient fort bien. Mais لكن elle n'avait pas confiance en eux يعني ما كانش عندها ثقة confiance en eux فيهم. Elle croyait كانت تعتقد qu'ils voulaient بأنهم يريدون lui prendre son pouvoir أن يأخذوا قوتها السحرية. Elle réfléchissait يعني فكرت au moyen de les empêcher في وسيلة لكي تعيقهم عن ذلك. إذن هذا بالنسبة للقراءة. ركز معي جيدا في le verbe aimer يحب à l'imparfait de l'indicatif يعني مصرفين في الزمن l'imparfait اللي هو الماضي. J'aimais, tu aimais, il aimait, elle aimait, nous aimions, vous aimiez, ils aimaient, elles aimaient. إذن لتحفظها أنت هي AIS, AIS, AIT, EONS, EEZ, AEENT. هذه تمشي كامل مع الأفعال تاع المجموعة الأولى والمجموعة الثانية والمجموعة الثالثة، راح نتعرف على ذلك إن شاء الله. إذن ركز معايا في الأسئلة. Je réponds aux questions. Les verbes en gras expriment-ils des actions présentes, passées ou futures؟ يعني الأفعال اللي بالأسود الغامق اللي كان في النص اللي قريته قبيل تعبر عن إجراءات ولا عن أفعال في لو بريزون يعني الحاضر، باسي الماضي، فيتور هو المستقبل. بطبيعة الحال هو لو باسي. إذن il exprime des actions passées يعني تعبرنا على أحداث صارت في الماضي. l'imparfait نستعملوه في أحداث جرت في الماضي. Deuxième, observe les terminaisons des verbes conjugués à la troisième personne de singulier يعني مع il ou elle, à la troisième personne de pluriel يعني مع il avec s ou elle avec s. Que remarques-tu? إذن les verbes appartenant à des groupes différents ont les mêmes terminaisons. يعني الأفعال اللي نشوفوها في النص أنها تنتمي إلى مجموعة أولى ومجموعة ثانية ومجموعة ثالثة، مختلفين يعني في المجموعات لكن عندهم نفس لي تيرمينيزون، بمعنى أنه لو بروميي جروب و دوزيام جروب تخوازيام جروب في الضمير إل و آل يكملوا ب أ إي تي، وفي الضمير إل أفيك إس و إل أفيك إس يكملوا أ إي أو إن تي. إذن troisième personne de singulier اللي هو il ou elle يكمل بال AIT، و troisième personne de pluriel يكمل AIENT. إذن أظن أن هذا الشيء مفهوم. نمر إلى التالي. Quand tu utilises l'imparfait de l'indicatif متى تستعمل l'imparfait؟ L'imparfait de l'indicatif est un temps de passé هو زمن الماضي dans une histoire في قصة elle est employée pour présenter des personnages يعني نستعملوه باش نقدموا les personnages اللي هما الشخصيات، le décor، les circonstances et les actions نستعملوه أيضا في الأفعال ولا الأحداث اللي صارت في الماضي. il indique souvent une action qui a duré يعني دائما ما نعبروا عليه على أحداث a duré بمعنى أخذت مدة طويلة، qui s'est répétée ou تتعاود qui s'est répétée ou qui était en train de se dérouler dans le passé واللي مازالت تدور أحداثها في الماضي. نأخذ على سبيل المثال exemple chaque matin كل صباح هذه action répétée راه ديما تتعاود. le roi sortait pour chasser الملك يخرج باش يصطاد، إذا كل صباح الملك يخرج يصطاد، إذا هذه action تتعاود. les reines aimaient les jardins يعني الملكات تحب الحدائق. La princesse était heureuse الأميرة كانت سعيدة. إذن هذا بالنسبة لاستعمالات زمن l'imparfait يعني زمن الماضي. Comment conjuguer un verbe à l'imparfait؟ كيفاش نصرفوا فعل في
الماضي l'imparfait. À l'imparfait de l'indicatif, tous les verbes ont la même terminaison. عندهم نفس النهاية la terminaison. Il travaillait a été. Il finissait a été. Il vivait a été. إذا هذا premier groupe, deuxième groupe, troisième groupe كامل a été, a été, a été. أقرأ الجمل فقط. Il travaillait sérieusement. هو يعمل بجدية. Il finissait tard son travail. أنهى عمله متأخرا. Il vivait seul dans une cabane. يعني هو يعيش وحده في كوخ. Il était هذا le verbe être. حاول تحفظ لو راديكال تاعو هو ET فقط وتزيد لا تيرمينيزو AIS AIS AIT EONS EEZ AEENT والفعل avoir le verbe avoir لو راديكال تاعو هو AV وتزيد له لي تيرمينيزو اللي كنت ذكرتهم قبل قليل. إذا نمر إلى شيء آخر. remarque dire je disais يعني أقول croire يعتقد أو يظن il croyait connaître يعني يعرف tu connaissais. هذه أفعال تتغير الجذر تاعها ولا لو راديكال على حساب الفعل لأنها مجموعة الثالثة les verbes du troisième groupe. راح نشوف عليهم فيديو خاص بهم إن شاء الله في الأيام القليلة القادمة. إذا ركز معي جيدا في les terminaisons de l'imparfait. Les sujets, les terminaisons. Je, tu, il, elle ou bien on, nous, vous, il avec s, elle avec s. دائما هذه حاول تحفظها AIS, AIS, AIT, EONS, EEZ, AI, ENT. Entoure les verbes conjugués au présent يعني ندوروا على الأفعال اللي مصرفة في le présent et encadre ceux à l'imparfait ونديروا في إطار اللي مصرفين في l'imparfait. أول شيء راح نقرأ القصة ونشرحها لكم لكي تستفيدوا من بعض المفردات ثم نقوموا بالتمرين. On raconte qu'un vieux roi يعني رانا نحكيو على vieux roi ملك مسن ولا كبير في السن respecter son peuple يحترم شعبه. La reine الملكة lui obéissait يعني تطيعه et tous les habitants du royaume وكل سكان المملكة le vénéraient يعني يعظمونه. On dit aussi que même les villageois voisins étaient fiers de lui. ونقول أيضا أن القرويين المجاورين étaient fiers de lui كانوا فخورين به. Les uns saluent البعض يعني يحيونه ce brave homme هذا الرجل الشجاع يعني يحيون هذا الرجل الشجاع quand il passait sur son cheval كي مر عليهم فوق ظهر حصانه. et les autres والآخرين criaient يصرخون vive le roi فليحيا الملك. إذا أول شيء عندنا لو فيرب هذا raconte مصرف في لو بريزون. كيفاش عرفتوا مصرف في لو بريزون؟ يكمل ب او. إذا وهذا لو فيرب respecter AIT إذا imparfait AIT imparfait AIENT imparfait IT هذا le verbe troisième groupe le verbe dire مصرف في le présent AIENT imparfait AIENT نفس الشيء l'imparfait AIT imparfait AIENT imparfait. إذا هذه كل الأفعال المصرفة في l'imparfait. عندنا فعلين فقط مصرفين في le présent. نمر إلى التمرين الثاني. relie les pronoms au verbe يعني اربط هذه الضمائر مع الأفعال. إذا الضمير الأول عندنا elle والآن نعرف باللي خلاص بالAIT لا تيرمينيزون تاعو. إذا AIT إذا elle portait une magnifique robe كانت تلبس فستان رائع. il أيضا تجي معاه لا تيرمينيزون AIT. إذا écrivait AIT il écrivait un conte هو كتب قصة. نو مع الضمير نو تجي EONS لو تبحث عليها نجدها هنايا EONS. إذا nous voulions écouter une histoire نريد استماع إلى قصة. il avec S تجي مع la terminaison AIENT. إذا ها هي AIENT. إذا il préparait la fête هم يحضرون للحفلة. vous avec le pronom vous إذا la terminaison EEZ. إذا écoutiez vous écoutiez sérieusement أنتم تستمعون بإمعان ولا بجدية. tu إذا AIS tu finissais ton histoire أنت أكملت قصتك. إذا هذا كان بالنسبة لهذه التمارين. l'imparfait ركز معي كيفاش نصرفوا l'imparfait. إذا عندي الضمائر أول شيء ثم عندنا لو فيرب مثلا parler
أول شي نحذف هذه الأو آر، نحذفها ونكتب لو غاديكال بارل بلا أو آر هذه، ونضيف لي تيرمينوزو أ إي إس أ إي إس أ إي تي إي أو إن إس إي أو زد أ إي أو إن تي. إذا هذا بالنسبة للفيرب بارلي. لو نشوف الفيرب الآخر، وهذا ركز معي جيدا، الفيرب مونجي، الأفعال اللي تكمل بالجي عندها قاعدة خاصة وحدها. ركز معي، أول شي نحذف الأو آر ونكتب له غاديكال كما تفاهمنا، نضيف لي تيرمينيزون أ إي إس أ إي إس أ إي تي إي أو إن إس إي أو زد أ إي أو إن تي. لو تلاحظ أني أضفت الأو هنايا باللون الأحمر، لماذا؟ لأنه لو ننطق مونجي افيك أ تقرا مونجي، باش نحافظوا على النطق لازم نزيد أو. إذا كل الأفعال التي تنتهي بالجي نزيدوا لها أو قدام لا تيرمينيزون، ما عدا في النو والفو. علاش ما زدناش؟ لأنه الجي والإي تقرا جي، إذا ما عندنا ما نحتاجوا بالأو هذه. أظن أن الفكرة مفهومة. إذا لاحظ معي الفعل افونسي، لو فيرب افونسي تقدم. كل الأفعال اللي تكمل بالسي عندها قاعدة خاصة بها ثاني. إذا نحيو الأو آر ونزيدوا السي هذه، نزيدوا لها لا سي دي. إذا افونسي ما عدا النو والفو ما زدنا لهمش. علاش؟ لأنه السي والإي تقرا سي، إذا السي والأ تقرا كا، لذلك أضفنا لا سي دي افونسي. لو كان ما زدتهاش تقرا افونكي. إذا نزيد لهم كامل لا سي دي ما عدا النو والفو، لأنه السي والإي تقرا سي. افونسي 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 افونسيون افونسيي افونسي. أظن الفكرة واضحة. إذا نمر إلى الصفحة الموالية، لا باج 20. Lis les phrases, puis complète le tableau. Attention, il y a un intrus. intrus هي معناها كلمة داخلة. إذا سأقوم بقراءة الجمل. Une haute montagne, une haute montagne يعني جبل عالي، dominait le village des géants يطل على قرية العمالقة. الجيان هو العملاق. Quand tu étais petit, كما كنت صغير، tu aimais les histoires de fées. كنت تحب قصص الجنية fées. Je lui prêtais mes livres de contes. أعرته كتب القصص يعني livres de contes. Vous vous réunissez اجتمعتم أو تجتمعون chaque soir كل مساء pour raconter des histoires باش تحكيو قصص. Nous crions fort نحن نصرخ بقوة. Mais personne ne nous entendait لكن لا أحد يسمعنا. Les visiteurs viendraient de loin. الزائرون أتوا من بعيد. إذا أول شيء راح نكمل الجدول هذا. لي فيرب كونجيغي à l'imparfait ونديروا لي تيرمينيزو نتاعهم. أول شيء لو فيرب هذا دوميني يكمل بالأ إي تي، إذا لا تيرمينيزو تاعو أ إي تي. إي تي إيمي هذو أفعال مصرفين في الإمبارفي. بريتي أيضا إمبارفي. هذا غيونيسي لو تلاحظ معي جيدا أنه ينتهي بالأو زد، وحنا قلنا الإمبارفي يكمل بالإي أو زد. إذا هذا فعل داخل intrus. Crayon EONS imparfait. Entendez AIT أيضا. Viendrait أو يخلص بالAIONT، لكن ركز معي جيدا لو غاديكال تاع venir ماهوش viendrait، لو غاديكال تاعو هو venir VEN. إذا هذا مصرف في زمن آخر كامل في غنى عنه، إن شاء الله ندرسوه في السنوات القادمة إن شاء الله. لكن إذا هذا فعل داخل. إذا أول شيء الجدول مش راح يكفيني، راح ندير مثالين فقط وكمل عليهم تاي. أول شيء الفعل دوميني إيتي إيمي، هذه الأفعال دوميني إيتي إيمي. أنت كمل بخيتي كريون أونتوندي تحت، ودير لي تيرمينيزو هي أ إي تي أ إي إس أ إي إس اللي ينتهي بها الأفعال. أظن أنه هذا التمرين مفهوم. نمر إلى التمرين الثاني، l'exercice numéro 2. Utilise la forme du verbe qui convient. يعني نستعملوا الفعل المناسب. Les villageois اللي هم القرويين très contents de leur princesse، كانوا سعداء بأميرتهم. إذا إيتي أو بيان إيتي. أول شيء لما تلاحظ، ركز معي جيدا، لما تلاحظ لي معناها راك راح تعوض بالضمير il avec s ou bien elle avec s، و il avec s و elle avec s تجي معاهم لا تيرمينيزو a e e n t. إذا هذه هي الصحيحة، نشطب عليها. إيتي كانوا سعداء بأميرتهم. le petit poussé croyait croyait نفس النطق، لكن لا تيرمينيزو a i s هنا a i t. إذا لما تصيب le petit le garçon le chat، إذا هذا نعوضوه بالضمير il، ومع الإيل تجي
AIT. إذا croyez le petit poussé croyez اعتقد أو ظن retrouver aisément son chemin أن يجد بسهولة aisément بسهولة نقدر نقول facilement son chemin طريقه. Cosette déposer déposer نفس النطق لكن هذا AIT AIENT son fardeau par terre يعني كوزيت هذه وضعت حملها fardeau par terre على الأرض. إذا كوزيت فتاة واحدة إذا نعوضها بآل. لو صبنا صبي واحد نعوضه بالإيل لكن الإيل والآل لما تعوض بآيتي إذا ديبوزي هي الإجابة الصحيحة هذه غلطة. نو هذه سهلة لما يعطيك ضمير صريح باين مع النو مباشرة إيواناس. إذا nous choisissons un conte intéressant à lire يعني نحن نختار قصة مهمة لكي نقرأها. لو تلاحظ أن الأفعال تاع المجموعة الثانية كي نحذف لها الإي آر نزيدو إيدوزاس ومن بعد نزيد لي تيرمينيزون إيواناس يعني هو أصله شوازيغ نحينا الإي آر زدنا إيدوزاس وزدنا لي تيرمينيزون إيواناس. لو بوتي أحمد سينويي يعني يمل يكره سينويي auprès de sa sœur qui lisait يعني هو يشعر بالملل بجوار أخته التي تقرأ. لو بوتي أحمد إذا نعوضه بالإيل لأنه قلنا لو تعوض بالإيل ومع الإيل جي AIT إذا سينويي auprès sa sœur أخته نعوضها بالآل ومع الآل جي AIT إذا شطب على هذه AIS. نمر إلى الجملة الموالية tu saisissais ou bien saisissais نفس النطق احنا عرفنا الضمير tu باللي تكمل بالAIS إذا نمحي هذا une allumette et le fou والنار جيسي يعني النار هذه نعوضها بإيل إذا مع الإيل جي AIT جيسي tout de suite والنار اشتعلت بسرعة. je voulais ou bien voulais مع الضمير جو استعملنا AIS إذا je voulais apprendre à écrire des contes أريد تعلم كتابة القصص. إذا لو كان تركز أنه كل شيء سهل إذا أعطوك ضمير صريح إذا على بالك وش تدير بالضمائر جو تجي معها آياس تجي معها إياس أنه تجي معها إيواناس إلى آخره. أما إذا أعطالك على الشكل هذا لما تصيب اللي عوضها بإيل أفيك إس أل أفيك إس لما تصيب اللو عوضها بإيل لما تصيب كوزيت يعني فتاة عوضها بآل إلى آخره. مي أو بلوريال إكزومبل يعني راح نحول الجمل هذه إلى الجمع. لون ديرني العام الماضي جو فوزي دو تينيس يعني درت التنس كنت نلعب رياضة التنس. لون ديرني نو فوزون دو تنس يعني حنايا درنا التنس. إذا المثال الأول autrefois سابقا le roi portait une couronne كان يلبس تاج couronne. إذا لما نجي نحولها إلى الجمع autrefois لو ترجع لي roi نزيد لها اس بورتي من AIT رجعت AIENT لماذا؟ لأنه لي غوا نعوضها بإل أفيك اس ومع الإل أفيك اس تجي AIENT une couronne. Deuxième phrase quand il était petit كيما كان صغير mon frère écoutait toujours des histoires avec plaisir كان يسمع ديما قصص بسرور يعني كان يفرح كي يسمع ذيك القصص. إذا الجملة الثانية ركز معايا quand il était يعني il هذه رجعتها il avec s était مع الإيل جي AIT مع الإل avec s جي AIENT. mon frère أخي ترجع mes frères إخوتي écoutez AIT لأنه أخ واحد نعوضوه بالإيل والإيل جي مع AIT mes frères إخوتي تتعوض بإيل avec s نزيدو معها AIENT وتكمل باقي الجملة. الجملة الثالثة ce soir-là une étoile brillait dans le ciel في ذاك المساء ولا في ذيك الأمسية نجمة brillait كانت تلمع في السماء dans le ciel. إذا ce soir-là les étoiles une رجعوها دي عفوا هنا رجعها دي une ترجع دي ولا ترجع لي. إذا une ترجع des étoiles زدنا اس briller AIENT لماذا؟ لأنه des étoiles نعوضوها بال avec s ونزيدو AIENT dans le ciel. الجملة الأخيرة avant قبل tu partais en vacances au mois d'août يعني كنت تروح في عطلة في شهر أوت n'est-ce pas؟ لا إذا avant tu ترجع vous partez AIS مع الفو جي
et EZ en vacances وتكمل الجملة. إذا لو أعطاك الضمير جو ركز معايا ترجعه في النو، إذا أعطاك تو ترجعه إلى فو، إذا أعطاك إل ترجعه إلى avec اس، إذا أعطاك ال ترجعه ال avec اس. نمر إلى التمرين الرابع. Réécris les phrases en commençant par chaque jour puis mets les verbes à l'imparfait de l'indicatif. يعني الجمل هذه في بداية كل جملة راح نكتبوا chaque jour. اكتبها عندك chaque jour la petite fille الفتاة الصغيرة apporter de l'eau يعني تحمل الماء. apporter نحي الار واش نضيف مادامها تبدا باللا petite يعني طفلة واحدة إذا نضيفوا نعوضوها بالال ومع الال نضيفوا AIT. إذا apporter AIT. chaque jour la petite fille apporter de l'eau. الجملة الثانية نفس الشيء chaque jour le roi partir نحى الاي ار ونضيفوا مش نضيفوا مادام لو روا نعوضوه بالايل ومع الايل تجي AIT. اذا بورتي à la chasse partir عفوا parti à la chasse يذهب الى الصيد. chaque jour les enfants الاولاد هنايا les enfants. اذا واش قلنا لما نصيب اللي نعوضوها بإل افيك اس و ال افيك اس ومع الإل افيك اس ال افيك اس نصيبوا لا تيرمينيزون ا اي او ان تي. اذا chaque jour raconter نحيو الاو ار ونضيفوا ا اي او ان تي اون histoire. il pleuvoir اذا هي تمطر بدون توقف sans cesse. اذا pleuvoir نحي الوا غادي ونزيدوا ا اي تي لانه مع الايل ا اي تي. ملاحظه فقط هذا الفعل يتصرف فقط مع الضمير il. نمر الى التمرين الاخير. écris un petit texte pour annoncer le début d'une histoire. Utilisez les verbes à l'imparfait de l'indicatif. يعني يقول لك اعطيني بداية تاع قصة وتستعمل فيها أفعال في l'imparfait. أول شيء دائما ما نستعملوا la formule d'ouverture اللي هي العبارات الافتتاحية. Elle était une fois, il y avait longtemps إلى آخره. Elle était une fois واش نديروا الشخصية un vieux pêcheur صياد مسن ولا كبير في السن qui vivait avec sa femme والذي كان يعيش مع زوجته. شوف الفيرب vivre هنايا صرفناه à l'imparfait. وين كانوا يعيشوا خاصني المكان. إذا dans une petite maison في منزل صغير. إذا tous les jours كل يوم il allait الإيل هذه تعوض le pêcheur الصياد. il allait و allait هذا يذهب عوضت صرفته في l'imparfait AIT. il allait au lac إلى البحيرة. علاش يروح البحيرة pour pêcher des poissons باش يصيد السمك. ودائما أعيد إذا استعملت pour الفعل اللي يجي وراها يجي à l'infinitif يعني غير مصرف بكل سهولة. il était une fois un vieux pêcheur qui vivait avec sa femme dans une petite maison. tous les jours il allait au lac pour pêcher des poissons. إذا هذا كان بالنسبة لهذه الصفحتين. نلتقي إن شاء الله في فيديو آخر إن شاء الله. ما عليكم إلا مشاركة الفيديو والدعاء لنا إن شاء الله بالصحة والعافية. أشكركم مجددا على حسن المتابعة والإصغاء في فيديو آخر إن شاء الله. سلام.